ڪاروباري سرگرمين لئي سازگار ماحول فراهم ڪيو پيو وڃي، ڪراچي پاڪستان جو معاشي حب آهي، سنڌ سرڪار پبلڪ پرائيويٽ پارٽنرشپ کي هٿي ڏئي رهي آهي، رابطن ۾ اضافي سان ئي ترقي جا رستا کلندا آهن، وڏي وزير مراد علي شاهه جو ڪراچي ۾ فيوچر سمٽ جي نائين ايڊيشن جي تقريب کي خطاب، سندس چوڻ آهي ته ڪراچي جي تبديلي نيويارڪ تائين پهچي وئي آهي، نيويارڪ نوجوان ميئر چونڊيو، ڪراچي به نوجوان کي ميئر چونڊيو. ڪي پي جي گورنر فيصل ڪريم ڪنڊي چيو آهي ته پاڪستان وسيلن سان مالا مال آهي، نوجوان افرادي قوت موجود آهي، پنهنجن وسيلن ته نوجوان انفرادي اثرائتي انداز ۾ ڪتب آڻڻو آهي، کين چئلينجز کي موقعن ۾ تبديل ڪرڻو پوندو. پاڪستان کي ايڪسپورٽ جو مرڪز بڻائڻو آهي، ڊجيٽائيزيشن سان معيشت ۾ شفافيت ايندي، ٽيڪس گوشوارا جمع ڪرائيندڙن جي انگ ۾ اضافو ٿيو آهي، ملڪي معيشت درست دڳ تي هلي رهي آهي، عالمي ريٽنگ ايجنسي پاڪستان جي معاشي بهتري جو اعتراف ڪيو، ناڻي واري وفاقي وزير محمد اورنگزيب جو ڪراچي ۾ فيوچر سمٽ جي نائين ايڊيشن جي تقريب کي خطاب، سندس چوڻ آهي ته گهڻا ملڪ معاشي نظام ۾ سڌارا آڻي رهيا آهن، معيشت ۾ خانگي شعبي جو ڪردار گهڻو اهم آهي، پيداوار تي ٻڌل معاشي ترقي جٽادار رستو آهي. خيبرپختونخوا حڪومت امن امان جي خراب صورتحال سبب 12 نومبر تي امن جرڳو طلب ڪرڻ جو فيصلو ڪري ورتو، جرڳي ۾ اپوزيشن جماعتن کي به شرڪت جي دعوت ڏني ويندي، اڳوڻن وڏن وزيرن، گورنرن سميت اهم سرڪاري شخصيتون پڻ شرڪت ڪنديون، امن جرڳي ۾ صوبي جي امن امان جي خراب صورتحال تي بحث ڪيو ويندو. ڊونلڊ ٽرمپ جي مخالفت باوجود ڊيموڪريٽڪ مسلمان اميدوار زهران ممداني نيويارڪ جو ميئر چونڊجي ويو. ٽرمپ جي حمايت يافته ميئر نيويارڪ جي اميدوار اينڊريو ڪومو شڪست قبول ڪري ورتي. اينڊريو ڪومو طرفان زهران ممداني کي ميئر چونڊجڻ تي واڌايون. ڪاميابي بعد پنهنجي پهرين تقرير ۾ زهران ممداني چيو آهي ته نيويارڪ ۾ اسلامو فوبيا جي ڪا گنجائش ناهي، نفرت ۽ ورڇ جي سياست جي اجازت نه ڏيندا، ڪرپشن ڪلچر جو خاتمو آڻيندا، نيويارڪ پناهگيرن جو شهر رهندو، شهر کي ورڪنگ ڪلاس لاء سولو بڻائيندا. ورجينيا ۾ ۽ نيو جرسي ۾ گورنر جي چونڊن ۾ ڊيموڪريٽس جي سوڀ، ايمي گيل اسپين برگر ورجينيا جي پهرين عورت گورنر چونڊجي وئي. ليفٽيننٽ گورنر جي چونڊن ۾ ڊيموڪريٽڪ اميدوار غزه هاشمي ڪامياب، نيو جرسي ۾ ڊيموڪريٽڪ عورت اميدوار مڪي شيرل گورنرشپ ماڻي ورتي. سنڌ هيلٿ ڪيئر ڪميشن پاران سول اسپتال حيدرآباد ۾ ڊينگي مريضن جي علاج ۾ ٿيل مبينا غفلت واري جاچ ۾ اڳڀرائي. سنڌ هيلٿ ڪيئر ڪميشن پاران وڪيل عامر لطيف زرداري کي باضابطا خط ذريعي جاچ لئي ضروري دستاويز فراهم ڪرڻ جي هدايت. خط ۾ چيو ويو آهي ته مبينا غفلت جي شڪار حسنين عامر جي علاج بابت مڪمل طبي رڪارڊ ۽ فوتگي جو سرٽيفڪيٽ جمع ڪرايو وڃي، جلد کان جلد لکت ۾ بيان ۽ ضروري دستاويز فراهم ڪيا وڃن ته جيئن جاچ جو عمل اڳتي وڌائي سگهجي. ڪراچي جي مختلف علائقن ۾ رينجرز جون ڪارروايون، چوري، ڦر ۽ منشيات فروشي ۾ ٽي جوابدار گرفتار، رينجرز ترجمان موجب محمود آباد نمبر 5، مائي ڳوٺ اتحاد ٽائون ۽ نارٿ ناظم آباد ۾ ڪارروايون ڪيون ويون، گرفتار ٿيلن ۾ عابد، شوڪت ۽ احمد شاهه عرف بيٽري شامل، سندن قبضي مان هٿيار، چوري ٿيل سامان، ڦر ٿيل سامان هٿ ڪيو ويو آهي. ڪراچي ۾ ڊمپر حادثي خلاف احتجاج ڪندڙ شهرين تي فائرنگ ڪندڙ گارڊ گرفتار، پوليس موجب جوابدار معراج وٽان فائرنگ ۾ اسپتال استعمال ٿيندڙ هٿيار به هٿ ڪيو ويو، ڊمپر ايسوسيئيشن جي صدر لياقت محسود جي گرفتاري لئي ڇاپا هنيا پيا وڃن. ۽ خاڻوٺ ۾ ڳوٺاڻن جو بنيادي سهولتن جي اڻهوند خلاف انڊس هاء وي تي ڌرڻو، ڳوٺ مريد دلين جي رهواسين پاڻي سميت ٻين بنيادي سهولتن جي فراهمي لئي احتجاج ڪندي انڊس هاء وي بلاڪ ڪري ڇڏيو، ٽريفڪ معطل، احتجاج ڪندڙن جو چوڻ آهي ته سندن ڳوٺ کي ترقي ڪمن ۾ نظرانداز ڪيو ويو آهي، پيئڻ جي پاڻي جي فراهمي سميت ڳوٺ ۾ ڪا بنيادي سهولت ناهي، ڳوٺ ۾ ترقياتي ڪم ڪرايا وڃن.